تڪرار هاء تڪرار. منهنجو گهوٽ صرف شهمير آ ۽ شهمير ئي رهندو. بس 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 اڳتي مان هڪ لفظ به برداشت نه ڪندس ته منهنجي ڪنوار ڪنهن غير مرد جو به نالو پنهنجي زبان سان کڻي. پنهنجي دل ۽ پنهنجي دماغ ۾ اها ڳالهه ويهاري ڇڏ ته تنهنجو گهوٽ صرف مان آهيان، مان. انهيء جو حل هڪڙو ئي آهي ته ڪهڙي به طريقي سان حليما کي اتان ڪو ماڻهو ڀڄائي اچي. پر اهو به ناممڪن آهي، ڇو ته گهر جي ٻاهران پهرو لڳل آهي. انهيء سخت قدم کڻڻ کان اڳ ۾ مان پهرين وڃي نواب خان سان ملان ٿو. بابا، اڃا به تون ان ڪميڻي سان ملندين؟ اڃا به ان مان تون چڱائي جي اميد ٿو رکين؟ سالو ۽ مائي شهرو ننهن چوٽي جو زور لڳائيندا، گرڙيون به هڻندا، پر جيسيتائين تنهنجو نڪاح نٿو ٿئي، انهن مان ڪنهن به هڪ کي ڳوٺ کان ٻاهر وڃڻ نه ڏجو. مان رات ادا سان ڳالهائيندس ۽ ان جي مٿان پورو زور رکندس ته منهنجو رشتو توکي ڏي. سوٽ جواب ڏئي چڪو آهي، ڪڏهن به ها نه ڪندو. جيڪڏهن ادا راضي نٿو ٿئي نه ته مان گهر ڇڏي هتي ايندس ۽ هتي توسان نڪاح ڪندس. پوء ڏسان ته ادا مون کي ڪيئن ٿو روڪي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.